الحمد لله. انت وين يا مصر؟ ثاني من رفاعي. من رفاعي؟ جابونا هنا كنا جوا. ايه شلون جابوكم لجان؟ جابونا بس صدمة ماتتنا. هسه وين عائلتك؟ ترحيل ورانا كلها جاية ورانا. يلا الحمد لله. الله يسلمك. وين انت بالضبط وين؟ احنا هنا. وين؟ والله انا بالمنطقة هنا بالمنطقة اللي رسموها. الله يسلمك زحمة. دمرونا. دمرونا. وانت وين كنت قبل؟ هو كنا غادي هناك مكسورين. انت من يا منطقة بالضبط؟ هو احنا هنا بجد بيت برقه. كنا غادي نعم. وقبل وين كنت ساكن؟ كنا ساكنين هنا وطلعونا. وين هنا؟ بالشفاء. خرج عليهم حاز إليهم الناس، خرج الناس يظنون بالرافضة خير، فلما خرجوا إلى الرافضة لما جاءوا إلى الرافضة استقبلوهم الرافضة وجعلوا لهم ممرات يسمونها ممرات آمنة، وهي بالحقيقة ممرات الموت. فلما جاء أخذ عزل النساء عن الرجال واغتنوا فوق 30 رجل من عشيرة المعاملة، يعني بالتحديد فوق 30 رجل، واستاغوا النساء يقسمون هنا الرافضة سبايا، لأن هؤلاء الروافض يا أيها المسلمون يا أهل السنة، هؤلاء يعتقدون أنكم أنتم أهل السنة، دماءكم وأموالكم وأعراضكم حلال على هؤلاء الرافضة. والآن في حي الانتصار جاء مجاهدين الدولة الإسلامية وأخرج الناس من الأحياء. الناس أخرج الناس خوفا عليهم أن لا تتكرر نفس المأساة التي حصلت. على السلامة. هلا هلا هلا. شو وقت تحركتوا؟ سلم على عمك، سلم على عمك. شو وقت تحركتوا؟ تحركنا في لا 12:30. العفو 12:30 جانا محمد كربلاي. انتوا وين بالضبط وين؟ نعم وين بالضبط؟ هاي خزرج. اثنين دفلت وبيتي وقعوه، سيارتي 80 ورقة. دواعش فجرة؟ ايه بالخزرج. وين بالخزرج؟ بنتي موتوها، بنتي ماتت 10 سنين عمرها، بنتي ماتت عمرها 10 سنين. هاي عوان، هاي عوان. قاعدون هنا وترتاحون. عجل شلونك؟ الحمد لله على السلامة. الحمد لله على السلامة. الله يسلمك. شنو شبيك خير؟ الحمد لله. شبيك سلامات؟ خلصتونا من داعش. شبيك سلامات؟ شبيه رجليك؟ ليه طيارة؟ انت شو انت وين؟ يا مكان حرارة؟ تحررنا من هاي المنطقة. شو اسم المنطقة؟ الدتشة. الدتشة؟ انت وين اهلك؟ ناس وراي، ناس حبرت. ايه؟ وانت من زمان ساكن بالدتشة لو منين؟ جزاهم الله خير. انت وين بالدتشة وين؟ جزاهم الولد. انت وين بالدتشة؟ وين بالدتشة شلك؟ مو بالدتشة. لعد منين؟ من الايمن. ايه؟ وكلاب حولونا لي جاي. وين بالايمن وين؟ بالشفاء. بالشفاء؟ ايوه حولونا لي جاي.